توجہ ہے یار۔ اللہ اکبر کبیرا۔ نبی پاک دی ذات پاک دے غلامو، توجہ فرماؤ۔ سرکار امام علی اکبر پاک حسین پاک کنوں پہنچن، ونڄ کے قدم پاک چمے نے، عرض کیتے نے، بابا میکوں اجازت ݙیو، کربلا دی زمین تے ونڄاں، تہاݙے نانے پاک دے دین دی خاطر اپݨی گردن پاک کٹوا کے آواں۔ اللہ اکبر کبیرا۔ سرکار حسین پاک نے فرمائے، فرمائے نے، اکبر پتر، پہلے چلے ونڄو، اپݨی بوا زینب پاک کنوں ونڄ کے اجازت منگو۔ جے زینب پاک نے اجازت ݙے ݙتی، ول میݙے طرفوں اجازت ہے۔ جناب زینب پاک کول جیڑھے ویلے پہنچن، آپ مٹھے قرآن دی تلاوت ٻیٹھیاں کریندن۔ اللہ اکبر کبیرا۔ سرکار امام علی اکبر پاک نے اجازت طلب کیتی ہے۔ جناب زینب پاک نے فرمائے، اکبر پتر، توں اجازت منگدا کھڑیں، میݙا ٻچہ، اڄݨ تاں میں تیکوں پرناوݨے می، میݙا پتر، اڄݨ تاں میں تیݙے ہتھیں تے میندیاں لاوݨے، میݙا ٻچہ، اڄݨ تاں میں تیکوں سہرے پواوݨے۔ توں اپݨی بھیݨ صغریٰ پاک دے نال وعدہ کر کے، صغریٰ، ستویں کوں ول آوساں، تیکوں گھن ویساں۔ ہݨ جیڑھا ستویں گزر ڳئی ہے، اٹھ وی گزر ڳئے، نو وی گزر ڳئی ہے، 10ویں دے پچھاویں ڈھلدے پن۔ میں تیݙی بھیݨ صغریٰ پاک دے نال وعدہ کر کے آئی ہاں، صغریٰ، اکبر کوں بھیڄیساں، تیکوں گھن ویسے۔ او خالی وعدے وفا کر کے ݙکھاوݨے۔ اللہ اکبر۔ نبی پاک دی ذات پاک دے غلامو، جݙاں کربلا دا گھوٹ روانہ تھئے، وت پہنچن سرکار حسین پاک کنوں، وت اجازت طلب کیتی نے، بلکہ جناب زینب پاک نے اکبر پاک کوں جناب لیلیٰ پاک کنوں بھیڄا۔ فرمائے نے، اکبر پتر، سکی اماں لیلیٰ پاک کنوں ونڄ کے اجازت، ایمان والو ٻیٹھے وے، اجازت طلب کرو۔ جے لیلیٰ پاک نے اجازت ݙے ݙتی، ول میݙے طرفوں اجازت ہے۔ جناب لیلیٰ پاک دے قدم پاک چمے نے۔ فرمائے نے، لیلیٰ پاک نے، اکبر پتر، توں اجازت منگدا کھڑیں، ونڄ تیکوں میں اجازت ݙیندی ہاں۔ میݙیاں لاجاں رکھیں۔ اماں، لاجاں کیویں رکھیندن؟ فرمائے نے، پتر ݙیکھ عون تے محمد ڳن، اماں دی لاج رکھی نے۔ قاسم پاک ڳئے، اماں دی لاج رکھی ہے، میݙی لاج رکھیں۔ کربلا دی زمین تے جݙاں ونڄیں، میݙی لاج رکھیں، یا اپݨی گردن کٹوا کے آویں، یا نانے پاک دے دین دا جھنڈا بلند فرما۔ سبحان اللہ۔ حیات، جند جیوو، جند جیوو۔ اللہ اکبر کبیرا۔ نبی پاک دی ذات پاک دے غلامو، اکبر ونڄݨ پئے، وت سرکار حسین پاک دے کول ڳن، قدم پاک چمے نے، ونڄݨ پن۔ حسین پاک نے فرمائے، اکبر پتر، ذرا ٹھہر ونڄ۔ جی بابا، اور پیا؟ فرمایا، ذرا چل تے ݙکھا، میں ݙیکھاں تاں سہی میݙا بابا علی کیویں۔ سبحان اللہ۔ اکبر پاک نے چل کے ݙکھائے، کربلا دی زمین تے پہنچے۔ انہاں نے جیڑھے ویلے ݙٹھے، سارے ہک ٻئے دے کنے وچ آکھݨ پئے ڳئے، یارا غور دے نال ݙیکھو، ایویں معلوم پیا تھیندے جیویں خیبر کوں فتح کرݨ والا علی آ۔ سبحان اللہ۔ علی پاک آ ڳئے۔ توجہ ہے یار؟ سبحان اللہ۔ سامان چاہو انشاءاللہ بس۔ پر ذوق ودی ڳل پوری کرݨ۔ سبحان اللہ۔ اللہ اکبر۔ ہزاراں یزیدیں کوں جہنم پہنچائے نے، واپس مڑ کے عرض کیتے نے، بابا جے ہک گھٹ پاݨی دا مل پوے سہی، یزیدیں دا دوڑا لا ݙیساں۔ آپ نے فرمائے، اکبر پتر، دنیا دا پاݨی آکھیں پلاواں، دریائے فرات دا پاݨی آکھیں کے پلاواں۔ سامݨے ݙیکھ، اللہ پاک نے سارے پردے ہٹا ݙتن۔ حضور پیالہ چئی ٻیٹھن، فرمانے اکبر!